السلام علیکم سنگت، کیا حال ہے سنگت؟ ٹھیک ٹھاک سنگت؟ اساں ٹھیک ہیں سنگت، امید ہے تساں وی ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل چھوٹا جنید۔ سنگت، اڄ اساں آ ڳئے ہیں اپݨی فصل اچ، تہاکوں اپݨی فصل ہی ݙکھلیندے ہیں۔ ڄلدے ہیں فصل دے وچ، تہاکوں اتھوں دا وزٹ کرویندے ہیں۔ سنگت، اساں اپݨی فصل چاوݨے دی ہے، پہلی پہلی اتھاں آ ڳئے، اتھوں دا وزٹ تہاکوں کرویندے ہیں۔ ساݙی چاولیں دی فصل ہے پئی، ماشاءاللہ۔ 1.5 وگھا ہے، وچ امب وی رادھے کھڑن، امب کھڑے۔ ایں سال رادھے سے، حالی ہن ٻہوں چھوٹے۔ اے ساݙی چاولیں دی فصل ہے، نسرݨ تے آ ڳئی ہے۔ اے ہݨ نسرسی۔ ݙوجھا نمبر ساݙی ݙو مکئی ہے پئی۔ اے ساݙی مکئی ہے پئی، رادھی ہاسے، ہݨ کپیندے کھڑے ہیں، ݙنگریں کوں کھویسوں ولا۔ اے ماشاءاللہ ٻہوں وݙا او کیتی کھڑی ہے، قد کیتی کھڑی ہے۔ اے وی سنگت 1.5 وگھے جتنا ہے پئی، ایندے وچ امب وی ہن پئے، دوسری سندھڑی لٹور وی ہے پیا، ٻیا گولڈن وی ہے پیا، فجری وی ہے پیا۔ اے امب دے ٻوٹے کھڑے تے اے کجھ وݙے ہن پئے سنگت۔ اے 1-2 سال پہلے رادھے ہاسے، جیڑھے او والے ٻوٹے تہاکوں ݙکھلے ہاسے، او ایں سال رادھے ہاسے۔ اے ٻوٹے ایں سال رادھے ہاسے۔ پروں سارا کماند کھڑے، درخت وی ہن پئے۔